گر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا۔ صلی اللہ، اے ہے اصل ایمان۔ میں تفصیل نہیں ونڄݨا چاہندا، ایہو جیہاں ڈھیر باتاں ہن، ایہو جیہاں ڈھیر باتاں، ڈھیر واقعات کہ جتھاں نبی دے ٻول آ ڳئے، اتھاں دل دی خواہش تے وی صحابہ نے عمل، ٻولو، عمل۔ اساں تاں کیتی ودے ہیں، کائنا؟ اساں کیتی ودے ہیں کہ کائنا؟ کلمہ وی پڑھدے ہیں، اپݨی مرضی کرنے ہیں، حدیثاں سݨا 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 تھک جو پئے ہیں نا۔ ولا وی اڳوں پتہ کیا آکھیس؟ بس ٹھیک ہے، تیری ڳالھ، حدیث وی صحیح ہے، نبی دا فرمان وی ہے، لیکن ساݙیاں مجبوریاں ہن۔ ݙسا اتھاں آسمان نہ کمبے؟ نبی دے ٻولاں دے اڳوں کیا پیا آہدے؟ میݙیاں مجبوریاں ہن، میݙی مجبوری ہے مولوی صاحب، میں کیا کراں، بس عادت بݨ ڳئی ہے، میں کیا کراں، میݙا رواج بݨ ڳئے۔ نبی علیہ السلام نے فرمایا، ایمان دے دعویدارو، تہاݙے واسطے پہلی چیز جیڑھی ضروری ہے، او ایہ ہے کہ تساں میں محمد کریم دے نال ساری کائنات کے زیادہ محبت دا دعویٰ کرو۔ تے ݙوجھی چیز جیڑھی ضروری ہے، او ایہ ہے کہ تساں ساریاں دیاں باتاں ٹھکرا ݙیو۔ تے میں آمنہ دا لال جیویں جیویں آہدا ونڄاں، اونویں اونویں منیندے ونڄو۔ میں آکھے ݙاڑھی معاف کر ݙیو، یار معاف چا کر۔ میں آکھے مچھاں کٹایاں کر، مچھاں کٹایاں کر۔ میں آکھے شلوار ڳٹیاں تے ٹخنے کے اچی رکھی کر، ول اچی رکھی کر۔ میں آکھے نشہ نہ کیتا کر، ول نشہ نہ کیتا کر۔ میں آمنہ دے لال آکھے غیبت نہ کیتی کرو، ول غیبت کوں اپݨا وطیرہ نہ بݨاؤ۔ میں آمنہ دے لال آکھے کہیں دے اتے الزام نہ لایا کرو، ول الزام نہ لایا کرو۔ جیویں جیویں میں آہدا ڳیاں، اینکوں تساں اپݨی زندگی دا زیور بݨیندے ونڄو۔ جیویں جیویں میں تعلیم ݙیندا ڳیاں، تساں ساریاں رسماں قربان کریندے ونڄو، سارے رواج کوہیندے ونڄو، سارے اپݨے دل دے خواہشیں تے ارادے ختم کریندے ونڄو۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا اے کم بندہ کریندا ویسی، اللہ ایمان نصیب کر ݙیسی۔ کتنی چیزاں، کتنی چیزاں تھی ڳئن؟ میݙے نال الوا سڳدے ہو، آپس وچ نہیں وے الا سڳدے۔ جمعے وچ آپس وچ الاوݨ کیا، اشارہ کرݨ ای منع ہے۔ میں کوئی ڳالھ پچھاں تاں پچھ سڳدے ہو، میں توں مراد جیڑھا جمعے تے خطبہ ݙیندا کھڑا ہووے۔ پہلی چیز ہے نبی نال محبت، ݙوجھی چیز ہے نبی پاک دا آکھݨ منݨے، منݨے کہ نہیں منݨا؟ ٻولو بھائی۔ عقل منے نہ منے، رواج منے نہ منے، ابا منے نہ منے، برادری منے نہ منے، ہمسایہ منے نہ منے، نبی سئیں فرما ݙتے، ڳالھ ختم۔ سمجھ آ ڳئی ہے نا؟ تریجھی چیز تے غور کر۔ جناب نبی کریم علیہ السلام فرمائے، ایمان واسطے جیڑھی شے ضروری ہے، ڳݨدے ہوئے ذرا، ست چیزاں تہاکوں میں ݙسݨیاں انشاءاللہ۔ نبی کریم علیہ السلام نے تریجھی چیز ݙسائی، آپ نے پہلی چیز ݙسائی ہے، ایمان ہوندا ہے جیڑھا ساری کائنات کے زیادہ نبی پاک نال محبت کرے۔ آپ نے ݙوجھی چیز ݙسائی ہے، ایمان ہوندا ہے جیڑھا ساری کائنات کے زیادہ نبی دی بات منے۔ تے تریجھی چیز آپ نے ݙسائی ہے، آپ نے فرمایا، لا یؤمن احدکم حتی یحب لأخیہ ما یحب لنفسہ۔ نبی علیہ السلام نے فرمایا، میݙے نال محبت ایمان واسطے ضروری ہے، میݙا آکھݨ منݨ ایمان واسطے ضروری ہے۔ تے تریجھی چیز کیڑھی ہے؟ آپ نے فرمایا، او تئیں بندہ ایماندار نہیں بݨ سڳدا۔ اللہ دے نبی، کے تئیں؟ آپ نے فرمایا، جے تئیں بندہ ٻئے بندے واسطے او شے پسند نہ کرے، جیڑھی شے اپݨے واسطے پسند کریندا ہووے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرے، اوہا شے ٻئے واسطے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرے، اوہا شے ٻئے واسطے۔ میں چاہندا میکوں چنڳی شے ملے کھاوݨ دی، میں جب ٻئے کوں کھاوݨ دی چیز ݙیواں تے اوہا ݙیواں جیڑھی میکوں پسند ہے۔ میں چاہندا میں کپڑے چنڳے پاواں تے ٻئے واسطے وی چنڳے کپڑے پسند کراں۔ میں چاہندا میݙی سارے عزت کرن تے ٻئے واسطے وی میں عزت کرݨ پسند کراں۔ میں چاہندا میݙی غیبت نہ تھیوے، ٻئے دی غیبت نہ کرݨ پسند کراں۔ میں چاہندا میݙے اتے الزام نہ لڳے، ٻئے واسطے الزام نہ لاوݨ کوں پسند کراں۔ اللہ دے نبی نے کلیہ ݙسائے، اصول ݙسائے، معاشرے وچ رہݨ دا، آپس کھنڈ کھیر بݨݨ دا۔ اللہ دے نبی فرمائے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرے نہیں، اوہا شے ٻئے واسطے پسند کیتی کر۔ اگر ایہو معیار تیݙے وچ آ ڳیا، اللہ دے نبی فرمائے، میں گارنٹی ݙینا، اللہ تیکوں ایمان نصیب کر ݙیسی۔ زمین پئی ونڈیندی ہے۔ اپݨے کھاتے چ پکے دی زمین، جے بھیݨ آکھے میݙا حصہ، اوکوں ݙتس ٻیڑ دی زمین، جیڑھی واہندڑی کائنا ہئی، ونڄ آکھیس گھن، تے پتہ ہی آسے بھئی ہر سال اوکوں دریا چا ویندے۔ جیڑھی شے اپݨے واسطے پسند کیتی ہئی، اوہا۔ میں ہوٹل تے ٻیٹھاں، اڄ کل ہوٹلیں وچ ٻہوں تھیندی ہے نا، میں ٻیٹھاں، میں اتھاں آرڈر ݙتی ٻیٹھاں مٹن دا، تے میݙے کے کوئی منگݨ والا آ ڳئے، بکھ لڳی، یار روٹی تے ݙے، کوشش کریسوں دسترخوان تے جیڑھی شے خراب ہوسی اوہا ݙیسوں۔ ایکوں ایمان نہیں آہدے۔ ایمان اے ہے، اللہ دے نبی کلیہ ݙسائے، اصول ݙسائے، شارٹ ٹائم ہے، ست باتاں ݙسݨیاں۔ پہلا اصول ہے، ساری کائنات کے زیادہ آمنہ دے لال نال محبت، اے چیز آ ڳئی تے ایمان پکا ہے۔ ݙوجھی چیز ہے، ساری کائنات کے زیادہ آمنہ دے لال دی بات تسلیم کرݨی ہے، ول ایمان پکا ہے۔ تریجھی چیز ہے، ساری دنیا دے نال اینجھا برتاؤ کرݨے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے، اوہا شے۔ نبی سئیں کوں ہک بندے چادر ݙتی ہے، بڑی قیمتی چادر ہے، آپ ایویں مونڈھے تے سٹی نے، ساریاں آکھے بڑی سوہݨی لڳدی پئی ہے۔ آپ نے فرمایا، میکوں سوہݨی لڳدی پئی ہے؟ انہاں آکھے جی ہا۔ بڑے اوندے اتے سیپ شیپ نکھتے ہوئے سوہݨی، تحفہ ݙتے کہیں، تحفہ۔ صحابی ہک اڳوں ٻیٹھا، اوں آکھیا، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم، نکی جئی گزارش ہئی۔ آپ نے فرمایا، کیا؟ آکھݨ لڳے، ایہا چادر، ایہا چادر اگر میݙے مونڈھے تے ہوسی تاں ول زیادہ سوہݨی لڳسی۔ نبی صلی اللہ علیہ وسلم ہوں ویلے لہائی چادر، آپ نے ہوں ویلے صحابی دے مونڈھے تے رکھ ݙتی۔ صحابہ آہدن، وے تیکوں پتہ کائنی نبی سئیں کوں کتنا سوہݨی لڳدی پئی ہے؟ اوں آکھے، میکوں ہی تاں سوہݨی لڳدی پئی ہے، میں آکھے چا۔ نبی سئیں خوش تھی پئے، فرمایا، کوئی مسئلہ نہیں، جے تساں میݙے واسطے پسند کیتی ہے نا، ول بندے کوں اوہا شے ٻئے واسطے وی پسند کرݨی چاہیدی ہے۔ کیا خیال ہے؟ جیڑھی شے اپݨے واسطے بندہ پسند کرے۔ آپ ڳیا ٻیٹھے کپڑے شپڑے گھنݨ اپݨے، ول دکان والے کوں آہدے، کوئی چنڳا سوٹ ݙے یار، وی آئی پی پپو سوٹ ہووے، کم از کم کوئی 1500، 2000 روپے میٹر والا ہووے۔ تے جیلے گھن گھدے، ول آہدے، یار ساݙے اتھاں ختم ہے مسجد وچ حافظ واسطے گھنݨے، کوئی 800، 1000 والا سوٹ ݙیویں چا۔ اے ایمان نہیں۔ ایمان اے ہے جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے۔ تیݙے کھاݨے دا خرچہ 5000 تے جیندے نال تیں تعاون کرݨے اوندا 500، اے جیڑھا ڈفرنس ہے، اے ایمان پورا نہیں ہووݨ دا۔ اللہ دے رسول نے اصول بیان کیتا صلی اللہ علیہ وسلم، اوئے میاں جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی، اوہا ٻئے واسطے۔ او ٻئے وچ سکا بھرا وی تے شامل تھی سڳدے، ٻئے وچ اپݨی گھر والی تے شامل تھی سڳدی ہے، ٻئے وچ اپݨی بھیݨ وی تے شامل تھی سڳدی ہے، ٻئے وچ اپݨا ابا وی تے شامل تھی سڳدے نا، ٻئے وچ اپݨا استاد وی شامل تھی سڳدے۔ فرمایا، او تئیں بندہ ایماندار نہیں بݨ سڳدا جے تئیں جیڑھی شے اپݨے واسطے پسند کرے، او تئیں ٻئے واسطے پسند۔ ٻولو بھئی، کرݨی ہے کہ نہیں کرݨی؟ بعض صحابہ کوں آکھیا، اللہ دا بندہ کیا کیتے؟ اوں آکھیا، عورتیں تہاکوں وچ آلی ڳالھ ݙساں۔ میݙی نیت اے ہئی کہ میں جیڑھا نا ایں چادر کوں گھر رکھساں چا تے وصیت کیتی ویساں، جیلے میں مرناں میکوں ہیں چادر اچ کفن چا پوائے، متاں منکر نکیر دے سوالیں دے جواب اچ آسانی پیدا تھی۔ نبی علیہ السلام کوں اطلاع ملی، آپ مسکرا پئے، فرمایا، ٹھیک اوندی سوچ ہئی، کوئی حرج نہیں، پاتی اس تاں حرج نہیں، تے چادر کوں اگر کفن بݨیسی تے اللہ ایندی جنت کوں، اللہ ایندی قبر کوں ہی جنت بݨا ݙیسی۔ پہلی چیز ضروری ہے کہ ساری کائنات کے زیادہ محبت نبی پاک نال، پچھے ایمان ہے۔ سمجھ آئی ہے؟ ݙوجھی چیز ضروری ہے، نبی دی ہر بات منݨی ہے، پچھے ایمان ضروری ہے۔ سمجھ آندی پئی، نہیں آندی پئی؟ تریجھی چیز، جیڑھی شے اپݨے واسطے پسند کریندے ہو، اوہا شے، ٻولو، میں چاہنا میݙے نال کوئی نہ بھیڑے، تاں توں ہی کہیں نال نہ بھیڑ۔ میں چاہنا بھئی میݙی عزت خراب نہ تھیوے، تاں توں ہی کہیں دی عزت خراب نہ کر۔ میں اگر چاہنا کہ میکوں کوئی ݙکھ نہ آوے، تاں میں ہی تاں کہیں کوں ݙکھ نہ ݙیواں۔ میں چاہنا میں سکون دی زندگی گزاراں، تاں میں ول ٻئے دی سکون دی زندگی سوچاں۔ اے ایمان ہے۔ ٻئے دا تراما تاں پائی رہواں، تاں میں سکون ودا ڳولاں، ایں نہیں تھی سڳدا۔ ٻئے دی نندر حرام کراں تے میں بھاویں جے جیݙے کوئی اچھے کمرے سماں، میکوں نندر سکون دی نہیں مل سڳدی۔ اے فلسفہ ہا جیڑھا نبی پاک نے بیان کیتا ہا سکون دا۔ کیا؟ کہ جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی، اوہا شے، ٻولو بھائی، مسلمان واسطے۔ کتنی باتاں تھی ڳئن؟ ٻولو بھائی، ترائے۔ ساری کائنات کے زیادہ پیار کیندے نال؟ نبی نال۔ تے ولا ملسی کیا؟ تساں سارے آکھو ایمان۔ ملسی کیا؟ ساری کائنات کے زیادہ اطاعت میرے نبی دی، تے ملسی کیا؟ ایمان۔ نمبر ترائے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے تے اوہا ٻئے مسلمان واسطے پسند کرݨی ہے، تے ملسی کیا؟ ہاں جی، چوتھی چیز، نبی کریم علیہ السلام نے فرمائے، من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیرا او لیصمت۔ جیڑھا بندہ ایمان دا دعویدار ہے، اوندے واسطے ضروری ہے، اوندے واسطے ضروری ہے، اوندے واسطے ضروری ہے، جݙاں وی الاوے، جݙاں وی زبان کھولے، جݙاں وی الاوے، خیر دے جملے الاوے، چنڳے جملے الاوے۔ جے چنڳے الا نہیں الا سڳدا تے چپ کیتی راہوے، چنڳے الا الاوے، گاہک نال الاوے تے چنڳے الا، اماں نال الاوے تے چنڳے الا، ابے نال الاوے تے چنڳے الا، مذاق اچ الاوے تے چنڳے الا، جݙاں وی الاوے چنڳے الا الاوے۔ اللہ دے نبی فرمائے، چوتھے نمبر تے جیڑھا کم ضروری ہے ایمان واسطے، او چنڳے الا الاوݨ ہے۔ جیڑھا برے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا مندے آلے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا غیبت آلے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا الزام آلے الا الاوے، اوندا ایمان خطرے وچ ہے۔ جیڑھا ٻئے دیاں بے عزتیاں کرݨ آلے الا الاوے، سمجھو اوندا ایمان خطرے وچ ہے۔ ایمان بچاوݨے پہلا کم، ساری کائنات کے زیادہ نبی پاک نال محبت، ایمان بچاوݨے۔ ݙوجھا کم، ساری کائنات کے زیادہ اطاعت میرے نبی دی، ایمان بچاوݨے۔ تے تریجھا کم، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے، اوہا شے ٻئے واسطے کرݨی ہے، ایمان بچاوݨے۔ تے چوتھا کم، جݙاں وی الاوݨے، سوہݨا الاوݨے۔ ہاں ٹھر ونڄے جیلے الایا کرو۔ اے نہ ہووے بندہ ہاں ساڑ ݙیوے۔ اللہ دے نبی، ساݙی ہمسائی عورت ہے، نمازاں شمازاں پوریاں پڑھدی ہے، زبان دی چنڳی کائنی، پچھݨ آئے ہیں کیا حکم ہے؟ فرمایا، ہی فی النار، ونڄو میں نبی دا حکم سݨاؤ، اے جیلے مرسی، ایکوں اللہ جہنم دی بھا دا ٻالݨ بݨیسی۔ نمازاں ہی پڑھدی ہے، سوچ سمجھ کے الایا کر۔ بندوق، تلوار، کلاشن، پستول، پسٹل، لکڑ، دگا، سوٹی، انہیں دے ݙتے ہوئے زخم دوا نال، مرہم نال، علاج نال مک ویندن، زبان دا ݙتا زخم نہیں مٹدا۔ قبراں ونڄ بھرن تاں بھرن، ورنہ نہیں مٹدا۔ وݙے وݙے لوگیں کوں روا ݙیندی ہے زبان۔ تھوڑا ہوش نال، سوچ سمجھ کے الایا کر۔ تیݙی زبان نے بے دین کوں دیندار وی کر سڳدی ہے، تیݙی زبان دیندار کوں بے دین وی کر سڳدی ہے، تیݙی زبان بے نمازی کوں نمازی وی بݨا سڳدی ہے، تیݙی زبان نمازی کوں بے نمازی وی بݨا سڳدی ہے، تیݙی زبان معاشرے کوں سنوار وی سڳدی ہے، تیݙی زبان معاشرے کوں وگاڑ وی سڳدی ہے۔ اللہ دے نبی نے فرمایا، ایمان دا دعویٰ اگر کریندے ہو، پہلی چیز ضروری ہے میں نبی نال پیار، ݙوجھی چیز ضروری ہے میں نبی دی اطاعت، تریجھی چیز ضروری ہے جیڑھی شے اپݨے واسطے پسند کریندے ہو ٻئے واسطے کرو، چوتھی چیز ضروری ہے اگر ایمان بچاوݨے وے جݙاں ہی الایا کرو، ٻولو بھائی، جݙاں ہی خیر دا۔ میں ہک جا تے مثال ݙتی بھئی، میں ݙو بندیاں دا آپت وچ فیصلہ پیا تھیندا تے ݙتا وچ الا پئے تے او کم خراب تھی ڳئے۔ میں تاں ویسے مثال ݙتے تے ݙتے دا ناں ایویں گھدی ڳیاں، کیڑھا کو میکوں پتہ بھئی کون ݙتا ہے۔ اوورآل بھئی حالات ایویں ہوندن۔ او حقی شاید کتھائیں ݙتے کم خراب کیتا۔ او میکوں ٹکریا ولا۔ میں آکھیا، مولوی صاحب، تہاݙا کلپ سݨیا میں، میں کنے قسم چواؤ، میں اونویں ڳیا ٻیٹھا ہم، تہاکوں جئیں ݙسے غلط ݙسے۔ میں کہیا، ݙتا، اے تیݙا رولا نہیں، اے ہر جا تے ایہو جئے ݙتے ڈھیر ہن۔ تیݙا مسئلہ نہیں۔ جتھاں کتھیں ݙو بھراویں دی صلح تھیندی پئی ہوسی، اے الا پوسی۔ اے آکھسی، کھڑی ذرا پہلے میݙے نال مشورہ کر، تیکوں میں او صلاح ݙیساں، وت یاد کریسیں۔ کم خچ، زبان نے خچ کیتے۔ اے چوتھی چیز ہے، جݙاں ہی الایا کر، ٻولو، چنڳے الا۔ اے الاوݨ دا بڑا اثر پوندے وے فضا اچ۔ کئی الاویں دی وجہ توں بھرا بھرا نہیں رہندے۔ ایہے الا جو پھٹے تھیون تے شروع تھیون تے او محبتاں نہیں رہندیاں، او چس نہیں رہندی، انہیں الاویں دی وجہ توں۔ نبی علیہ السلام نے فرمایا، چوتھی چیز ضروری ہے، جداں وی الایا کر، خیر دے جملے الایا کر۔ تفصیل وچ نہیں ویندا، اے چوتھی حدیث سݨیندا پیا۔ ہݨ پنجویں حدیث تے غور کر۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ایمان واسطے پنجویں چیز جیڑھی ضروری ہے، جی اللہ دے نبی کیڑھی ہے؟ پہلی چیز جیڑھی ضروری ہے، ساری کائنات کے زیادہ میرے نبی نال پیار ضروری ہے۔ ݙوجھی چیز جیڑھی ضروری ہے، میرے نبی دی اطاعت ضروری ہے۔ تریجھی چیز جیڑھی ایمان واسطے ضروری ہے، جیڑھی شے اپݨے واسطے پسند کرو، اوہا شے ٻئے واسطے پسند کرو۔ چوتھی چیز جیڑھی ضروری ہے، ایمان بچاوݨے تے اوہا شے الائی کر، جیڑھی شے چنڳے الا ہووے۔ پنجویں چیز کیڑھی ضروری ہے؟ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ۔ آپ نے فرمایا، اگر ایمان بچاوݨے تے ول مہمان دی مہمان نوازی کیتی کر۔ ترتیب نال ساریاں چیزاں اگر سمجھدے ہو تے معاشرہ ہی ٹھردا ویسی، گھر ہی سوہݨا تھیندا ویسی، تقاضے پورے اگر کریندے ہوں تاں۔ نبی نال ساری کائنات کے پیار ہووے، نبی دا آکھݨ منݨ دا جذبہ ہووے، جیڑھی شے بندہ اپݨے واسطے پسند کرے، ٻئے واسطے کرے، الاوے وی چنڳا تے مہمان نواز ہی ہووے، تے رہ ڳئی کوئی کمی؟ فلیکرم ضیفہ، مہمان نوازی بھی کرنی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام مہمان نوازی کیتی ہے، قرآن وچ ہے۔ حضرت ابو طلحہ تے ام سلیم نے بھی کیتی ہے۔ ساری رات بکھے ستے ہن، مہمان کوں کھوایا نے، ݙیوا بند کیتا نے۔ رات the time آ، خالی بکھے ستے رہ ڳئے ہن۔ سویرے the time تے رب نے قرآن نازل کر کے اپݨے محبوب کوں فرمائے، اساں تیݙے ابو طلحہ دی مہمان نوازی ݙیکھ کے لقد ضحک اللہ، لقد عجب اللہ، اساں عرش تے مسکراندے رہ ڳئے۔ لقد ضحک اللہ، لقد عجب اللہ۔ مہمان نوازی اچ خیر ہے، لا خیر فی من لا۔ جیڑھا مہمان ٹر آیا، آخر او ہمسایہ ہوسی، رشتہ دار ہوسی، دوست ہوسی، جیلے مہمان نوازی کریسیں، محبت ودھسی، دعائیں ودھسن۔ اے معاشرے کوں جوڑݨ دا بہترین طریقہ ہے۔ جیڑھی شے میں اپݨے واسطے پسند کریساں، اوہا ٻئے واسطے معاشرے کوں جوڑݨ دا بہترین طریقہ ہے۔ میں جݙاں ہی الیساں، خیر الیساں، اے ایسا اصول ہے جیندے اتے معاشرہ آپس وچ بݨ کے رہسی۔ اے سارے اصول نبی نے ݙسن۔ اوئے ایمان دے دعویدارو، اوئے ایمان دے اعلان کرݨ آلیو، پہلی چیز ضروری ہے میرے نال محبت کرو، ݙوجھی چیز ضروری ہے میری اطاعت کرو، تریجھی چیز ضروری ہے تساں جیڑھی شے اپݨے واسطے اوہا ٻئے واسطے پسند کرو، چوتھی چیز ضروری ہے جݙاں الایا کرو، چنڳے الا الایا کرو، پنجویں چیز ضروری ہے مہمان دی مہمان نوازی کیتی کرو۔ اے او اصول ہن جیڑھے میرے نبی پاک نے ݙسن۔ مہمان دی، کوئی مہمان آ ونڄے، ایندے اتے بھی تفصیلی گفتگو تھی سکدی ہے۔ چھیویں چیز، نبی کریم علیہ السلام نے فرمایا، جیڑھے بندے ایمان بچاوݨے، جی اللہ دے نبی بچاوݨے، آپ نے فرمایا، من کان یؤمن باللہ والیوم الآخر فلا یؤذ جارہ، وفی روایۃ فلیحسن الی جارہ۔ اللہ دے نبی فرمائے، تیرے واسطے چھیویں چیز جیڑھی ضروری ہے، اگر ایمان بچاوݨے، ترتیب نال ساریاں چیزیں تے عمل کریں نا، میرے نال محبت ہووے، میرے آکھݨ منݨ دا جذبہ ہووے، تے جیڑھی شے اپݨے واسطے پسند کریں، ٻئے واسطے کر، جݙاں وی الاویں چنڳے الا الائے کر۔ نمبر 5، مہمان نوازی وی کیتی کر۔ تے نمبر 6، اللہ دے نبی فرمائے، جتھاں ٻیٹھیں تیرے سڄے کھٻے کجھ لوگ وی ٻیٹھے ہوسن، کمزور ہوون، کالے ہوون، کمی ہوون، غریب ہوون، تیکوں میں نبی دی تعلیم ہے، ایمان بچاوݨے تے اپݨے ہمسائے دا خیال کیتا کر۔ نبی سئیں ہک ݙینہوار پتہ کیا فرمائے؟ آکھے نے، صحابیو، تہاکوں ہک ٻئی ڳالھ ݙساں؟ جی اللہ دے نبی۔ فرمائے، جبریل قرآن نہیں چا آندا؟ جی ہا۔ جݙاں قرآن آندس، قرآن ہی ݙتی ڳئے، نال میکوں آکھی ڳئے، ہمسائیں دا خیال کیتا کرو۔ جݙݨ آئے، جݙݨ آئے، جیڑھی صورت چا کے آئے جبریل، ما زال جبریل یوصینی بالجار حتی ظننت انہ سیورثہ۔ میرے نبی فرمایا، میں تاں یار گمان اے کیتے کہ اے جبریل کتھائیں ہمسائے کوں جائیداد دا وارث نہ بݨا ݙے۔ میں تاں اتنا گمان کیتے۔ ساݙے وت ڄٹاکی اچ سرائیکی لوکیں، ڄٹ لوکیں، انہیں حدیثیں دا پتہ ترجمہ کیا کیتے؟ ہمسایا تے پیو ماء ڄایا۔ جیویں پیو ماء ڄائے دی قدر کریندے، اونویں ہمسائے دی۔ او تاں خیر پیو ماء ڄائے وی سارے کے ماشاءاللہ کک ہن۔ ہک کوں میں ایہا ڳالھ جو کیتی ہے، ہمسایا پیو ماء ڄایا۔ اوں آکھے پہلے پیو ماء ڄائے سارے کے کائنی بچے پئے تے ہمسایا کیویں بچسی؟ میں کہ تیݙا نکتہ ہی چنڳا ہے۔ ہمسایا پیو ماء ڄایا۔ اچھا، ہک ٻئی ڳالھ ݙساں، نبی سئیں فرمایا، میکوں خطرہ ہا وارث نہ بݨے۔ اڳلی ڳالھ ݙساں، آپ ہک وار فرمیندے ٻیٹھن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، ترائے دفعہ فرمائے نے۔ معنی ݙساں، اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ میں نہیں آہدا پیا، سوہݨے نبی قسم چاتی ہے ترائے واری۔ اللہ دی قسم ہے، او بندہ ایماندار نہیں۔ اللہ دے نبی، کیڑھا بندہ ایماندار نہیں؟ آپ نے فرمایا، لا یأمن جارہ بوائقہ۔ جیڑھے بندے دی شرارت کے اوندا ہمسایہ محفوظ نہیں، اے ایماندار نہیں۔ جتی مرضی نمازاں پڑھاں، جتی مرضی روزے رکھاں، نبی قسم چا کے ترائے واری فرمائے، اوئے اللہ دی قسم ہے، بندہ ایماندار نہیں، یعنی بندہ بے ایمان ہے۔ کیڑھا؟ اے جیڑھا اذان ݙیوے؟ نہ، نہ، اے اذان توڑے ݙیوے، نمازاں توڑے پڑھے، اے بھاویں جو وی ہے، تہجد گزار وی ہے، اگر ایندا ہمسایہ ایندے کے تنگ ہے تے اے ایماندار نہیں تھی سڳدا۔ ایمان بچاوݨ واسطے ضروری ہے بندہ ہمسائے نال کیا کرے؟ ٻولو، کیا کرے؟ حضرت ابو ذر کوں میرے نبی سئیں سݙیے، ابو ذر، سالن جیلے گھر پکاویں، پاݨی ذرا چوکھا پا چھوڑیا کر، شورما ودھ پوسی۔ اللہ دے نبی، ساݙے کیتے ٻہوں زیادہ ہوندے، لوڑ ہی کائنی پاݨی دی۔ فرمایا، چوکھا پا چھوڑیا کر، ولا سالن ہمسائیں دے گھر بھیج چھوڑیا کر۔ نہیں سمجھ آئی؟ اے کیندا کلیہ ہے؟ نبی دا۔ اساں تے ماشاءاللہ اڄ کل دیواراں اتنا اچا ہن، ہم پتہ ہی کوئی نہیں نال والا ہے کون۔ جتھاں میں ٻیٹھاں، میکوں پتہ ہی کائنی سڄے کھٻے کون ہے۔ خوشی غمی تاں دور دی ڳالھ ہے۔ میں اگر تیݙے سامݨے تاریخ شروع کر ݙیواں، اللہ دی قسم ہے، میکوں وقت ساتھ نہیں پیا ݙیندا۔ ساݙے ایہو جئیں بزرگ، اسلاف، نیک ولی گزرین، جنہیں دے ہمسائے یہودی عیسائی جو ہوندے ہن نا، یہودیاں عیسائیں دا وی انہیں اچھا سلوک کریندے ہن، انہیں دے اچھے سلوک کوں ݙیکھ کے یہودی عیسائی وی مسلمان تھی ویندے ہن۔ ساݙے ہمسائے ساکوں ݙیکھ کے بے نماز بݨے ودن، اینجھے چنڳے ہیں اساں۔ ہمسائے نال میں چنڳا کائنی تے میݙا ایمان نہیں بچ سڳدا۔ میں نہیں آکھیا، نبی سئیں فرمائے، فلیحسن الی جارہ۔ جوان ہک آ ڳئے، اوں آکھیا، اللہ دے نبی، میݙا ہمسایہ میکوں تنگ کیتی پئے۔ آپ نے فرمایا، صبر کر۔ وت آ ڳئے، فرمایا، صبر کر۔ تریجھی واری ہے، فرمایا، صبر کر۔ آکھیا، سوہݨا، صبر نہیں تھیندا۔ آپ نے فرمایا، گھر دا سارا سامان ٻدھ چا، کٹھا کر، دروازے دے ٻاہروں ٻہہ تھی، جیڑھا راہی گزرے، پچھسی، کیݙے پیا ویندائیں؟ توں آکھیں، میکوں ہمسایہ نہیں جیوݨ ݙیندا۔ بھئی، ایہو کجھ آکھی رکھ، ونڄیں نہ، آکھی رکھ۔ یعنی ہڑتال کر۔ اوں سامان سارا ٻدھے چا، ٻاہر ٻہہ تے رستے دے اتے جیڑھا گزرے، او خیر ہئی، کیݙے لڄا ویندیں کیا؟ اوں آکھیا، جی آ، وت نہیں جو ٻہݨ ݙیندے۔ او بندہ جیڑھا کم تے ویندا پیا ہوندا ہا، پچھدا ہا، او ولا کم تے نہ ویندا، او ول ہمسائے دا دروازہ کھڑکا کے آہدا، ابا، ہمسائے دا خیال کریندے، کیوں تنگ کیتی پئیں؟ ہک آئے، ٻیا آئے، ٻیا آئے، ٻیا آئے، مسیں اڄاں ݙینہوار کائنا گزریا، اوں آ کے معافی منگی، اوں آ بابا، میں اڄ دے بعد کجھ نہ آکھساں۔ ہمسائے دا خیال کرنے، ہمسائے کوئی ہوون۔ اچھا، اے معاشرہ نہیں؟ ہمسائے دا خیال کر، اے معاشرہ نہیں؟ چنڳے الا الا، اے معاشرہ نہیں؟ جیڑھی شے اپݨے واسطے پسند کریں، ٻئے واسطے کر، اے معاشرہ نہیں؟ مہمان نوازی کر، اے معاشرہ نہیں؟ اگر انہیں چیزیں تے اساں عمل چا کروں، بلوچکی چھوڑ کے، پیسے والی آکڑ چھوڑ کے، کیا خیال ہے؟ ٹھیک ہے، میرے کے گاݙی ہے، میری چار دیواری ہے، میری کوٹھی ہے، میرے کے پیسہ ہے، ہمسایہ میرا غریب ہے، اگر میں مرغن غذاواں تے مٹن کڑھایاں کھا کے سمداں، ہمسایہ میرا بکھا سمدے، ول نبی دی بد دعا، اللہ دے نبی قسم چا کے آکھیا، اے بندہ ایماندار نہیں بݨ سڳدا۔ یاد رکھے، میں گھر دا کجا کوڑا کٹھا کر کے ہمسائے دے پاسے سٹینداں۔ روز ہمسائے دا جھیڑا ہے، روز ہمسائے دا جھیڑا ہے۔ اوئے ہمسائے کوں سکھی کر، بھاویں آپ ݙکھی تھیویں، کوئی حرج نہیں۔ ایمان جو بچاوݨ ہے، ایمان بچا۔ اے نہ ہووے ہمسایہ تیݙے کے ککھ ہووے تے تیݙیاں نمازاں، تیݙیاں تہجداں، تیݙے حج سارے بیکار تھی ونڄن۔ اللہ دے نبی فرمائے، جیڑھا بندہ ایمان بچاوݨ چاہندے، اوکوں چاہیدا ہے او اپݨے ہمسائے دا خیال کرے۔ کتنی چیزاں تھی ڳن؟ ٻولو یار۔ جی، کتنی؟ ستویں اور آخری چیز، ایمان بچاوݨے، بچاوݨے کہ نہیں بچاوݨے؟ ٻولو یار۔ ہݨ تساں شروع کنے ترتیب ݙیکھو، کیڑھی شے بچدی ہے؟ ساریاں چیزاں تے عمل چا کروں، ایمان وی بچدے تے اللہ امن وی نصیب کریسی۔ ستویں چیز آپ نے فرمایا، فلیصل رحمہ، ایمان اگر بچاوݨے وے تاں ول اپݨے رشتہ داریں نال وی چنڳا سلوک کیتا کرو۔ رشتہ داریں نال زیادتی نہ کیتی کرو، یاد رکھے۔ اے نہ ہووے رشتہ دار تہاݙے کے تنگ ہوون تے تساں آکھو اساں مسلمان ہیں، رشتہ دار تہاݙے کے تنگ ہوون تے تساں آکھو اساں ایماندار ہیں۔ کئی ہن جنہیں دا سارا غصہ ہی رشتہ داریں تے نکلدے۔ اساݙی وت عادت ہے، جیڑھا بندہ ٻاہر دا آسی نا، ٻاہر دا، اوندے واسطے ایویں بغل گیر، ہتھ کھلے، آ سوہݨا کیا حال ہے، اڄ لوں کٹھے چاہ پیوں، اڄ لوں کٹھے کھاݨا کھیوں۔ اپݨے کوں ݙیہدے ویسوں، مورکا بخار تھیندا ویسی۔ رشتہ دار آندا ڳئے، متھے تے وٹ پودے ڳئے۔ نبی کریم علیہ السلام نے ست اصول ݙسائن، جیڑھے میں تہاݙے سامݨے شارٹ کٹ ذکر کیتن۔ اللہ دی قسم چا کے آہداں، انہیں ستیں نبی پاک دے باتیں تے اساں عمل چا کروں، ساکوں کݙاہیں انشاءاللہ کوئی تکلیف نہیں تھی سڳدی۔ ساݙا معاشرہ وی سکون اچ۔ ساری کائنات کے زیادہ محبت کیندے نال؟ نبی پاک نال۔ بچسی کیا؟ سب توں زیادہ اطاعت نبی دی، بچسی کیا؟ ایمان۔ نمبر 3، جیڑھی شے اپݨے واسطے پسند کرݨی ہے، اوہا شے ٻئے واسطے پسند کرݨی ہے، تے ول کیا تھیسی؟ ایمان بچسی۔ نمبر 4، مہمان نوازی کر، ایمان بچسا۔ نمبر 5، جݙاں ہی الا، چنڳے الا الا، ایمان بچسا۔ نمبر 6، ہمسائیں نال چنڳا سلوک کر، ایمان بچسا۔ نمبر 7، رشتہ داریں دا خیال کر، ایمان بچسا۔ اے ست چیزاں جیڑھیاں تیݙے میݙے معاشرے واسطے از حد ضروری ہن، جنہیں دے بغیر معاشرہ نہیں سنور سڳدا۔ آپس دا پیار چاہندے ہو، ایمان دی بقا چاہندے ہو، رب دی رضا چاہندے ہو، جنت دا رستہ چاہندے ہو، صراط مستقیم چاہندے ہو، میرے نبی پاک دی ݙسی ہوئی تعلیمات تے عمل چا کرو، اللہ امن وی نصیب کر ݙیسی، ایمان وی نصیب کر ݙیسی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔